جی ہاں۔ اے ماشاءاللہ او سسٹم والی آ ڳئی، کو انشاءاللہ کپیسوں وت، او وی تہاکوں ݙکھیسوں۔ موٹر پئی ہے کومیکس والی، اے پیپ بند ہے۔ ایں ٹائم اساں چین کپی وی نال فٹ کر چھوڑی ہے۔ ہک لو بیر دی جاساں انشاءاللہ پیپ لہیسوں، او وی تہاکوں نال نال ݙکھیسوں۔ حیران کھڑا ہاں۔ ہݨ اساں جیڑھا نا آخری پیپ لہیندے پئے ہیں ماشاءاللہ، اے آخری پیپ ہے جیڑھا وچ سٹے رکھا ہے۔ ایں کولوں بعد وچ اساں ڈرائیوری لیسوں۔ ڈرائیوری کولوں بعد دے وچ اساں بالکل اوکے تھی ویسوں کہ ساݙی بور سٹارٹ تھی ویسی۔ او سامݨے چین کپی کھڑی ہے تھئی۔ تے اے سامݨے جاوید استاد ہے۔ تے اے سامݨے جیڑھا ہے نا شاہ جی سولر سسٹم۔ ماشاءاللہ، اے سولر اساں 535 واٹ والا لا چھوڑے، سامݨے لائناں دے وچ اساں لائے سے۔ اوں بعد وچ بالکل سورج لاہوݨ دے اتے کھڑے تھیا، بالکل پہاڑاں دے کنارے دے اتے سورج پہنچ ڳیا۔ 535 واٹ دے وچ اے سولر لڳا پئے۔ ایندے اتے اساں لائن سولر 28، 14 والی اے لائن ہے سامݨے۔ ہک لو بعد دے وچ ٻئی 14 دی لائن اے ہے۔ ݙو لائناں اساں لائن۔ تے ڄل کے اساں تہاکوں انورٹر دی وی سیٹنگ ݙکھیندے ہیں کہ نواں سسٹم کیویں آن کیتا ویندا رہندا ہے۔ او وی اساں تہاکوں نال ہی نال اساں ݙکھیندے ہیں ماشاءاللہ۔ اے سامݨے سولر ہے 535 واٹ دے وچ۔ ٹوٹل اساں لائن 28 سولر، 14 14 دی سیریز ہے۔ اے سامݨے ڈیٹا انٹر اساں کریسوں۔ اے ڈیٹا دبائے تے۔ اے سامݨے انورٹر ہے 1822، 1822 دا انورٹر ہے۔ اے سامݨے تہاکوں اساں اسٹیکر ݙکھیندے ہیں اوریجنل والا۔ تے اکلو بعد وچ جیڑھا ہے نا اساں تہاکوں سیٹنگ کر کے ݙکھیندے ہیں کہ اے سامݨے انورٹر پئے 1822۔ اے سامݨے دا اسٹیکر ہے۔ اکلو بعد وچ اے اسٹیکر ہے تے اے تہاکوں اساں سیٹنگ کر کے ݙکھیندے ہیں کہ نواں سسٹم جیڑھا سولر اساں لیندے رہندے ہیں تے اوندی سیٹنگ کیویں کریندی ہے۔ اے پروگرام والا بٹن ہے، ایکوں اساں دبیسوں، P0، P0 دے وچ ہوندا پیا رہندا۔ اکلو بعد ہی اساں ایکوں کریسوں PB، PB کر کے انٹر کریسوں۔ اے ڈیٹے والا بٹن ہے، ولا انٹر کریسوں تاں اے 1 آسی، ایکوں اساں کریسوں 0۔ 0 کولوں بعد ولا ڈیٹا کریسوں، ڈیٹا کولوں بعد وچ وت آسی 1، ایکوں کریسوں 0، وت کریسوں 2۔ اے پروگرام PB والا ہے۔ اکلو بعد وچ اساں ویسوں سولر وچ، PB4، PB5، ایں جا تے اساں آن کے ایکوں 50 کریسوں۔ اے ݙو دفعہ ڈیٹا والا بٹن دبیسوں تاں ساݙا پروگرام انسٹال تھی ویسی۔ اے سامݨے آندی پئی ہے، بدل بݨیا پئے، بارش دا پتہ کونی کہ ہے کہ کونی۔